انا هو السفير الجزائري في البيرو. السلام عليكم اصدقائي، ان شاء الله تكونوا بخير. تحية لكم دائما من البيرو. اليوم ان شاء الله راح نديكم في جولة داخل ازقه مدينة كوسكو، اقدم مدن البيرو وعرقها. ازقه صراحة تسافر بك للزمن الماضي، ازقه عريقة وقديمة جدا كما راح تشوفوا. النظافة، السياح من كل دول العالم، يعني مخدومة بالحجر ما شاء الله. المهم نروحوا في جولة ان شاء الله شاملة مختصره على ازقه كوسكو. شوف الحجر تاع الانكا كيفاش داروهم. La Camote Cerro Live. Buenas tardes. الحجر هذا هايل، شوفوها الحجر. Las plumas tienen ese problema. Hello. شباب سافر إلى الماضي ولا تتردد. دوك نعاودو نهبطو لتحت، نعاودو نهبطو لتحت ان شاء الله. ندخلو في الزقاق هذا. Aunque no lo creas, no le vas a ganar. O sea, sí se ve muy, muy curioso, sí le vas a hacer eso. Y alguien se puede hacer la bicicleta. Pero, me parece المهم هذا الرد حتى لتحت كما شفتوه. نزيدو ندخلو الزقاق هذا، هاري كبار بيم لهن يقول هنا عمرنا. ندخلو الزقاق هذا، شوفوا الحالة هنا كيفاش. أزقاق هذا جاي من فوق. هذوك الإسرائيليين. Free Palestine. ¿Por dónde vas a ir? De frente te vas a ir al mercado. Para que lo lleves a Marcela, pues. هادو قدام بزاف الأزقة من هذا. طلعوا منها. عندنا ديالي على بالك مع سطح البحر. هاي المدينة كيفاش تبان منا. لعب الكرموت. No sé con qué país, no sé si es Ecuador, Colombia, solo con uno de los dos hemos ganado. No sé, pero... Vamos al mercadillo, coño. تلقى نتاع كاع بالحجر. الصراحة بكري خلاص الهدوء. الطريق غادي يطلع حتى الفوق. ان شاء الله نصور لكم الاسواق الشعبية تاعهم، مازالنا محافظين عليها ما شاء الله. البنايات الفوق في الرد هذاك الفوق راهم بانيين بالكاجور normal، غير هادو اللي تحت هنا هم متهلين فيهم، مازالوا محافظين على المدينة هذه. فرانسيسكو بنها اسباني. كيف هنا غادي تطلع الغابة فوق الطريق هذه، هذه تهبط لتحت وهذه تفوت منها. هذا تاع السكر الأصلي مطلع في الشكارة هذه. هنا مازال ما عندهم حياة بدائية، السكر الأصلي مازالوا محافظين عليها. ياسين كاشكانكي، ياسين كاشكانكي لغة السكر الأصليين كيتشوا يهضروا هما. ها خاوتي وين تلقاو هذه خوكم يتجول بكم في الأصدقاء. زنقة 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 يا خويا مع خوكم. عاودي قلت لكم كنت تبع الفيديوهات يروحوا لي زوج سوايع ثلاثة، راني نصور بالزربه وباختصار. هذا الفيديو تاع 2 دقائق 3 ما فيه حتى بنا، لازم الواحد يجلس منا 20 دقيقة. voilà والزقاق هذا الماء شلال هنايا. ان شاء الله ها. ايه هذا السيتي سيتي اوبي خاص لك يقولوا هذا هذا الزقاق هذا ما شاء الله. Ya. ما شاء الله. ما شاء الله تحفة، الله تحفة تحت الغابة. ما شاء الله. غابة. No había visto el guapo, se veía bonito. ¿Qué? Mira, bonito, mira todo lo que es. شوفوا الزقوق هذا كيفاش مناه، الغابة ملين ما شاء الله. خويا حمزة عجبك المناظر؟ واو، جيبهم من هذه الجهة. هاو درت فيديو، هاو درت فيديو الدروج كامل صورتهم. واو، هاو درت فيديو كاع الدروج هذا، فهمني؟ صح الشباب، الله متعة vraiment. هذا الدروج ندير. شوف الهبطة هذه كيفاش تهبطوا الدراجة النارية منها. هاو ملعب كوسكو. واو، الحاجة ها هاي طلعوا من اخويا حمزة ترى شوفوا المرتفعات واش كاين الغابة. المنظر ولا خلاب، المنظر ولا في الأحلام. جبال ما شاء الله. هاي الباكيتا. ما كنا في الساحة هذيك. ما شاء الله، ما شاء الله. كاع بالقرمون. من أعلى منطقة في كوسكو، العلم الحاضر دائما، وزكارة في الأعداء، وزكارة في الغيارين. علم الجزائر حاضر في مدينة كوسكو إمبراطورية الإنكا. العلم ديما حاضر، ديما حاضر الإعلام. نقدروا في العلم تاعك شنو هذا؟ صورني مع الإعلام. كمل الفيديو. خلاص هاو قال لهم البلاد وشنها، هم خلاص بردوا. انا راح نصور الاعلام. السفير، انا هو السفير الجزائري، السفير، انا هو السفير الجزائري في البيرو. صافي ديت المسؤولية على عاتقك، انت هو السفير تاع هنايا. راهي مسؤولية كبيرة باش تقول انا هو السفير تاع الجزائر في البيرو. اييه خلاص. لا لازم تمد image مليحة يا مواطن. انا عندي سمعه مليحة. هيا طري بيها هكذا نستعرفوا بك. bien sûr. يصور معايا. الزقاق هذا هنايا ما شاء الله حتى الفوق، حتى الفوق عليكم. حال هنا كيف ما شاء الله. ها الزقاق هذا من هنا، هذا يدي من لهيه ما شاء الله. هذيك مدرسة ابتدائية. هيك الرفاهم. هاك اللي راك بكري. هذاك ماشي مدينتي واحد الاخر خليه.